السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریندی ہاں ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ ہاں جی، اڄ میں آئی ودی ہم ذرا ٻاہر تے میکوں ہن ݙو ترے کم، تے ݙو ترے کم اے ہن، ہک تاں ایݙوں بیٹری چاوݨی ہے موبائل دی، ٹچ موبائل دے وچ بیٹری پوا ڳئی۔ پچھے میں آئی کھڑی ہاں مال پلازہ ہے، پچھے ݙیہدے پئے وے کینٹ، میں ایں ٹائم کینٹ کھڑی ہاں۔ تے ݙوجھا ہک ٻیا کم کرݨا ہئی، تے او کم اے ہئی کہ میں کہ ذرا تہاکوں ݙسا ݙیواں، اساں ݙتا آیا شوارمے آلا پوائنٹ رینٹ تے، تے او بندہ ہے فرار تے ساݙا ہے دل بے قرار۔ تے اساں ہݨ اوندی کھوج وچ ٹرنے تے پتہ کرنے کہ او کتھاں لبھدے۔ اوندا نمبر وی بند ہے تے ہر شے، لیکن او جتھاں سامان کھڑا ہئی او تاں اتھاں ہی ہے، لیکن ونڄ کے اوندا ہݨ پتہ کرنے او کتھاں ہے۔ تے اڄ ہک تہاکوں ٻئی وی خبر ݙساواں، کیمرہ مین نے میری ریس کیتی ہے، میں کیتی ہے نویں ٹوپی تے اوں نے وی کیتی ہے ہک نویں کیپ۔ اڄ ول میں اوندے نال ادلا بدلی کرینی ہاں، او آ ونڄے تے اندر مال وچ ڳیا وا تے میں آکھیا ذرا میں ٻاہر روڈ تے کھڑدی ہاں تے توں ذرا جلدی آ، ذرا میں گھما کے ݙکھیندی پئی ہاں ملتان کینٹ دا ماحول۔ ہاں جی، اے ݙیکھو، میں آئی کھڑی ہاں ایں ٹائم مال۔ اے ݙیکھو، بندہ میرے تصویراں چھکیندا کھڑا ہے۔ پتہ نہیں اے کیا ہے تے کیا نہیں، تصویراں چھکݨ والے کہ پتہ نہیں کیویں کیا ہے۔ چلو، ول خیر نال آ ونڄے میرا کیمرہ مین، مزید گپ شپ تھیندی ہے، اوندے بغیر نہ ذری محفل ہے ادھوری تے چس نہیں آندی ڳالھ کرݨ دی۔ ذرا او اڄ میرا دماغ رلیا ودے تے ݙوجھا میکوں تہاݙے تے گلہ ہے تے بس میں تہاݙے تے ناراض ہاں۔ بس اللہ خیر کرے۔ بس تساں میکوں نہیں وے کریندے، نہ سبسکرائب کریندے وے، نہ میکوں سپورٹ ݙیندے پئے وے۔ میکوں تہاݙی ڈھیر ساری سپورٹ دی ضرورت ہے۔ اڄ میرا دماغ اوویں خراب ہے، ذرا کیمرہ مین آ ونڄے تے اڄ ول اوندے نال تہاݙا غصہ اڄ میں اوندے تے کریندی ہاں۔ ہاں جی، اڄ میں آئی کھڑی ہاں اتھاں ٻاہروں اپݨا ڈھڈ پوجا کرݨ واسطے، تے اڄ کیمرہ مین آ ڳئے میرے ہتھے۔ تے ݙوجھی ڳالھ اے ہے کہ ایندی نکلی ہے کمیٹی، تے میں کہ بھئی اڄ میں نہیں تاں روڈ تے لیٹڑیاں مریساں، نہیں تاں میری اڄ فرمائش پوری کر۔ میں کہ میں کھاوݨے برگر یا پیزا وغیرہ یا کوئی نہ۔ بس چلو اندر ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں کہ کیا ماحول ہے، ماشاءاللہ۔ آؤ جی۔ بہت اچھا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ، واہ، واہ۔ چل، آگے چل، چل، چل۔ ہاں جی، اے اساں آ ڳئے اندر، ماشاءاللہ، واہ، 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 واہ۔ زبردست ماحول ہے۔ تے پوریاں فیملیاں خیر ٻیٹھے تھے اساں۔ ہاں جی، اندر ٻیٹھے تھے تے ساݙا موڈ نہیں بݨا، میں کھاواں برگر تے اے آہدے ہن صرف پیزا تے پتہ نہیں کیا کیا گند فلو آئی۔ بس او آہدن نا دیسی ماحول تے دیسی لوگ، ساکوں ذرا اے دیسی ماحول پسند، لیکن کیا ہے، میکوں صرف زنگر برگر پسند ہے۔ لیکن او آہدے پئن 5 وڄ ڳئی ہے تے تساں اے غلط ٹائم۔ تے ہݨ اڳاں ویندی پئی ہاں KFC دے، اے وی اوہو ہی پتہ نہیں کہیں بلا آئی، تے ہݨ اڳاں KFC دے ویندی پئی ہاں۔ ہݨ آ ڳئی ہے تے ہݨ اڳاں کریندے ہیں سفر۔ ہاں، چل، چل۔ ہݨ اتھاں او جیڑھا ہے ہائی کورٹ نال اوندے سامݨے چلوں۔ KFC تے دیر لڳ ویسی۔ گھنٹے ݙیڈھ توں بعد۔ ول اوݙے ڄلوں جتھے جلدی آرڈر ہووے، کینٹ اچ کوئی کائنی ٻیا۔ اوݙے کینٹ اچ ول ڄلوں پئے اوݙے۔ او جیڑھا بلال چوک والے، اوندے برگر وی اچھے ہن۔ بلال چوک والے دے برگر وی اچھے ہن۔ اے ݙیکھو، اے پائی ٻیٹھے ٹوپی تے اے، ہاں، میں آہدی نویں ٹوپی گھن کے پائی ودے۔ تیرا کیا ہے؟ او ہیلو۔ او یار، یہ کیا بدتمیزی ہے؟ او تیرا، اوئے تیکوں حیا نہیں ہوندا، سردی دے وچ گنجا تھی ڳئی۔ یار، وہ میرا ذاتی معاملہ ہے، تو میری عزت بکھیر۔ ذرا اڳاں ڄلیں، ذرا اڳاں ڄلیں، ذرا اڳاں ڄلیں، تیرے نال میں ذرا کم نبڑ گھناں۔ ݙیکھو صحیح تیرے کم، جیڑھے کم ہوون تیرے سارے پٹھے ہونے نا۔ ہاں۔ ایندے کم ݙیکھو، اتنی سردی دے وچ میں ٹوپی چا تے ݙو ݙو جرسیاں تے سویٹر تے اے ہل ڳئی ہے۔ گرمی ہو رہی ہے۔ اے واقعی ہل ڳئی ہے، میں تاں آہدی پئی ہاں، اے ہل ڳئی ہے، اینے گنجا تھی ڳئی ہے۔ تے اے اپݨے دماغ کوں پتیلے کوں ہوا لویندا ودے۔ تے تہاکوں میں سچی ڳالھ آکھی، پکی ڳالھ ہے، اے ہل ڳئی ہے۔ ݙیکھ تاں سہی، ݙیکھ تاں سہی، ابھی رک، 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 تیری اگر چھاڑ بھی کرݨ دے بجائے میں تیری رستے دکھا رہی ہاں نا، تو چنڳی ڳالھ ہے، میں تو یہ میری ٹینٹ ہے، یہ میری مرضی ہے، آپ لوگوں کو کیا ہے؟ بس، میکوں شرم آندی ہے، میں تیرے نال میں ٹراں، توں ٹوپی لا کے جیڑھے ٹریا ودا ہوویں تاں بس۔ سردی پچھے تو 10، 15 ݙینہہ دی ہے۔ ہاں۔ بھائی، ہم نے کروا مزہ آیا۔ ٹھیک ہے، گنجا۔ اے ݙیکھو، اے ٹھیک ہے بھئی، گنجا۔ یار، یہ کیا مذاق ہے؟ اے پا جا مذاق کہیں، پا جا۔ یار، یہ کیا مذاق ہے؟ وݙا ٹنڈ نہیں آ سوہݨا۔ یار، یہ غلط بات ہے، تم نے جیویں او پروتھا بتاؤں پئی ہو، ݙیکھ سہی۔ جیویں پروتھا بتاؤں، اے ہل ڳئی ہے، کھسک ڳئی ہے۔ او جیویں پروتھا بتاؤں نا، پروتھا ہل ابلا پیا ہووے۔ صحیح، صحیح، صحیح۔ رڄ کے ݙیکھو، رڄ کے ݙیکھو، رڄ کے ݙیکھو، رڄ کے ݙیکھو، گنجے، گنجے، اے ݙیکھو، جاں کݨک واہوݨی ہووے نا، ہیں پلاٹ تے آ کے کݨک واہ ونڄے۔ تیرا تو گیم بجانا پڑے گا۔ یار، یہ غلط، یہ زیادتی ہے۔ زیادتی کوئی نہیں۔ یہ بھائی زیادتی ہے، تم لوگ میرے ساتھ زیادتی ہے۔ زیادتی کوئی نہیں۔ ݙیکھو پھر، بھائی، یہ زیادتی ہے۔ ہاں، میں آہدی ہاں، اڄ حاجی صاحب بݨے ودے۔ اے نہیں کہ اپݨا کوئی کارنامہ انجام ݙتی ودے۔ اچھا، ایہی میکوں لڳدے جیڑھی کمیٹی نکلی نا، ہوندی خوشی چ ٹنڈ کرائے، قسم چائی ودا ہے کہ میری کمیٹی نکلسی، تے ہیں خوشی چ میں ٹنڈ کراوݨی ہے۔ آرڈر ساݙا لڳ چکے، آرڈر ساݙا لڳ چکے، تے میں کھڑی ہاں اتھاں۔ سردی ٻہوں زیادہ ہئی، تے میں ہاں تاں ٹی وی وی نال وکدے نی، بند نی، کھائی دے ٹی وی دے ڈھڳ لڳا پئی پردے دے پچھوں۔ چلو خیر، کوئی ڳالھ نہیں، میں ہݨ کھڑی ہاں اتھاں کلی، بھاویں ہݨ جھمر ماراں تے بھاویں ماراں تاڑی۔ آہا، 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 ملکان ہل ڳئی۔ کیا پتہ کہیں لڳا کھڑا۔ خیر، کوئی ڳالھ نہیں۔ پوری دنیا دے سامݨے ویسوں۔ تے دنیا نے آکھݨے، یہ ہل چکی ہے، یہ ہل چکی ہے۔ سردی ٻہوں زیادہ ہے، سردی، سردی۔ ݙیہدے پیو سو۔ سردی وی ٻہوں زیادہ، ݙیہدے پیو سو۔ میں ہݨ ذرا بند کریندی پیاں۔ پیزا ونڄے نال کھاسوں مزیدار، تے ول تہاݙے نال شیئر کریسوں۔ آ جا پیزا۔ اے آ چکے پیزا، جیویں ایندی ٹنڈ آئی تے جیویں ایندی شکل آئی تے پیزے the order ہی مینوں لڳدا تیرا فری دا پیزا کھاوݨ دا موڈ کائنی، میں کلا فری دا، بس فری دا تاں کوئی کہیں کوں گناہ نہ ݙیوے۔ چلو شکر ہے، شکر ہے تیرے کول ایہو اتنی امید تاں لڳ پئی کہ تیں میکوں ایہو تیرا پیزا کھوا ݙتے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ سٹینڈ لا تے پیزا کھا، ٹینشن نہ ݙے۔ آہا ہا ہا۔ مزہ آ ڳیا، بات تو یاد ہے۔ مزہ آ ڳیا۔ میں ذرا ہݨ پیزا کھا گھناں، مزید ول تہاݙے نال اڳاں ونڄ کے تقریر او کریساں شروع، تے فی الحال پیزا کھا گھناں میں۔ ہاں جی، میں ہݨ پیزا کھا گھدے تے بھیا نال پارسل کرا گھدے۔ اے اڄ ڳئے پھس تے میں ہݨ ویندی پئی ہاں اڳاں، جیڑھے تک میں کم ݙسائی۔ سستے چ چھٹ ڳئے۔ ہاں، سستے چھٹ ڳئے۔ چلو خیر، کوئی ڳالھ نہیں۔ بندے اے وی آخر ان ہے، روزی ہے، رزق ہے، بندہ ہݨ او روزی کماوݨ واسطے کھڑے نا، اساں کھاوݨ واسطے ودے ہیں۔ خیر، ہݨ اے ݙیہدے پئے وے کینٹ دے نزدیک، پتہ نہیں ڳلی دا تاں ناں میکوں نہیں پتہ، لیکن اے لکھا آیا ہے پوسٹر۔ ماشاءاللہ، اے ٻہوں زبردست پیزا ہئی، مزہ آ ڳئی ہے، لیکن اتنا ماڑا وی کوئی نہیں، اتنا ماڑا وی کوئی نہیں۔ تے اے نال بیٹھی ہے، اے ݙیکھو، اے ݙیکھو، ہوئے ہوئے ہوئے۔ سکون ہے، چائے بݨدی پئی ہے تے پیزا اے تیار ہے، لیکن آرڈر آسی تاں ول اے کھڑے ہن تے بھائی، تے نال بس انہاں دا اے پارسل وغیرہ۔ ہاں جی، اے ݙیکھو، اے بھائی وی ہن، ماشاءاللہ، انہاں پیزا، اے کاریگر ہن، تے اے پیزا وغیرہ دے پارسل تیار تھی ویندے، پر لوگ جیویں آسن کھا پی کے ویسن۔ تے میں ہݨ، ہاں، میں ہݨ پئی آں موٹر سائیکل تے ٻاہندی، ݙوہیں میرے ہتھ ہن مصروف، ہک اچ موبائل پکڑا ہے تے ہک اچ پکڑا ہے پیزا۔ تے ہݨ فٹافٹ اڳلا کم کر کے ویندے ہیں گھر، گرما گرم ول چائے نال ایکوں میں کھاساں۔ کھاساں۔ ہݨ پتہ چلے۔ پیزا، چائے نال پیزا ول کیا ہے؟ دھلائی کرے کہ تو یاد رکھ۔ چلو خیر، کوئی ڳالھ نہیں۔ پاولی، پاولی سمجھ ڳئے میرے کوں، پاولی۔ چائے نال پیزا۔ یہ پہلا بندہ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اللہ حافظ۔ چلو اڳاں چلتے ہیں۔ ہاں جی، میں ہݨ فائنلی گھر پہنچ آئی ہاں تے میں فریش تھی ڳئی تے لہٰذا میں آ کے پیزا رکھے بیڈ تے، تے اوندے نال وݙا کم کر رکھے نے۔ پیزا چٹ آئی وچوں گھتے، اتے کور آئی شاپر اچ پیک آئی، جیویں جھٹکا میکوں اوندی ٹنڈ کوں ݙیکھ کے لڳے، تے جیویں آ کے میں شاپر کوں ݙٹھے، میکوں ہک دم 120 سپیڈ غصہ آ ڳیا۔ میں کہیا، اچھا چلو کوئی ڳالھ نہیں، ہائی پیزا کھا ڳئے، چٹ تھی ہے۔ اے بیچاری گھمدی رہ ڳئی، میں منہ ہتھ دھو گھناں، فلان کر گھناں، میرا پیزا پئے، میں کھاساں۔ جے لے آئی ہے، کوئی خالی ہے ڈبہ۔ یقین کریسو ہݨ اے میرا ارمان حالی وی تھیا ٻیٹھے، میرے ݙوہیں کن سن تھی ڳئے۔ ایندے اے دردناک۔ ہاں، بیچاری زندگی وچ پہلی واری جو پیزا ݙٹھا ہے۔ ہاں، پہلے تاں میں کہنا کھانی ہے میں پیزا، تاں میں پہلی دفعہ ݙٹھا ہئی، جے تیں پیسے نہ کھوایا۔ اچھا، ویسے جی میں لڳدا پیا نا میرے کوں، اڄ میرے خرچے تے پیزا کھادا ہی کھادا زندگی وچ پہلی واری۔ ترک کیا ہویا؟ ونڄ کے دکان وچ ونڄ ٻلہائے، پہلے میں کہ وی آئی پی مال، میکوں اتھائیں امید نظردی پئی ہے کہ تیں میکوں چپس توں علاوہ کشا کائنی کھوا۔ اینڈ آخر کار آہدے اٹھی اٹھی ڄلوں، اتھاں پیزا نہیں ملدے، ڄلوں ڄلوں۔ میں کہ چلو بھئی صحیح ہے، او تاں میکوں چکر ݙے کے دکان وچ کڈھا وے۔ چلو خیر، ڳالھ ایندا اینڈ کرینے ہیں۔ دعاواں وچ یاد رکھݨا، لائک، شیئر، فالو کرݨا، سبسکرائب وچ کنجوسی نہ کرݨا، حیا کرݨا، شرم کرݨا۔ تے میکوں ہݨ ݙیو اجازت، اپݨیاں دعاواں نال۔ اللہ پاک ساریاں کوں تندرستی صحت ݙیوے۔ اللہ حافظ۔